Oh no! کسے نے نہ دیما نہ پشتا منی کلا جوان۔ اے کمکی شیراں۔ شنم وت بور۔ او، ڈاکٹر گوشتا ترا شیر ضرورت ہے، شیر بور۔ اے کمکی منی کلا نیم کلو با۔ اور ہما کنڈا جنانے۔ سیٹا چی خبر نیم کلو شیر کجاش؟ شیراں کے منا بارے ہرچی نی چلو من شیر وارتاں، بلے نو سیٹا کئے جواب داں؟ اللہ مالکیں نیم کلو شیرے ورگا سیٹ نمری، انچو ماشاءاللہ گامیشاں گوکاں، دانکشے انچو مری، اللہ مالکیں برے سرور جان با۔ السلام علیکم سیٹا۔ وعلیکم سلام موالی، چونے تو؟ شکر اللہ، بے جوڑ ہوں، تندرست ہوں، برابر ہوں۔ سیٹ گپے زانے؟ بپرما بارے۔ سیٹ گپ ہمشی کہ شیران تو کا کٹارے کپ۔ چی اڑے؟ چون؟ بارے چون بلے کا؟ ایشانا چوکا تو کارے کا ایشانا ریچ کسیر بدے ما ایشانا۔ ریچے۔ انچوش سیٹ۔ آؤ۔ آ ما گڑا ریتاں، سیٹ ریتاں۔ تو اے ریتکا یا وارتگا موالی؟ اناں مہنو کٹگے وارتا پیدا کونا، کٹگے گارتگے۔ آ ما ریتاں، سیٹ ما ریتاں۔ نا خراب چوشی گارتگ۔ برو، صحیح ہے، صحیح ہے، برو، برو۔ شر نہ، مو سیٹا گوشیں پدا مشکل نہ، بس۔ مبی نا۔ ریتکا نا ویسے۔ آ، ریتا، ریتا۔ ہاں، برو، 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 برو۔ ہاں بچا بھٹو، تو چی تیرے جا، چی زامے جا، کہ چو فارے ترا چی تستگے بالکل تو۔ ابے سیٹھ، انچو تئی واسطہ ما کارگاہ انگا بھی تو منی سرا چڑتگے، زہر گپتگے۔ بس نی بس، درو تی کارا ما گندگیا۔ بس شپا شپی بی بی، پوا تی لانکے، سنگتاں گوں نشتگے بس۔ شپ بی بی، شراب بی بی، خالی تو بی بی، جوانے چک۔ سیٹھ، تئی چما خالی منی سر ہے، موالی پہ بچار نا۔ آئی تو بالکل ترا برباد کوتا۔ ہرچی ہے، ما یہ بارو نہ مننا۔ ابلے موالی چی کا؟ زیادہ زیادہ پائے شیر ہوا۔ صحیح ہے گوڑا، ما ترا گوشا پائے ہوا یا کلو ہوا۔ ہمیشی بچا مردمانی حسد ہمکا وارن بلے، اف یا اللہ۔ جنگل پہ جنگل مارلتاں لاڑ اللہ۔ واقعی ما جنگل پہ جنگلاں بو۔ ریان کجی منی گونڈو کجی درا نبی۔ نگندانی۔ او بچا ریان، ادا بیا با، ادا، ادا، ادا۔ کجا چکر گیا با تو سجیں روچ ما کچھ کنے ٹانگاں پروچے دگہ کار نہیں۔ بیا با، بیا۔ بیا با، بیا۔ جی ابا، حال کا؟ سجیں روچ ما گردے کاری ہبرے لوگا با، مات شمے پریشانی، چک گاراں۔ اب تو کاری کنے قربانا۔ جی ابا۔ تو چونکا؟ کوٹیا گندگے؟ جی ہو۔ کوٹی توکا نیم کلو شیرا با۔ چچکا؟ نیم کلو۔ نیم کلو شیرا بالٹی توکا۔ تو ہم شیرا بر لوگا نا۔ شیرا کے لوگا برے۔ گڑا رندا میں چارا مرچی کی دیاڑی ہم ہوتی، کمو کی شیرا نے پیسے کٹائے نا ہو۔ جی ابا۔ او با۔ تو شاپ کا جلدی برو میں شیرا زو۔ او، برو ما سب دے چھٹی با۔ برو۔ برو۔ او، من شیران زرا من دیاں، سیٹا من دیاں، دوزی و نہ، وام ہے۔ بل من گوشتی نہ کناں نا۔ او، اللہ مالک، اللہ مالک راج۔ چی اے تو اڑے دلپٹ کو منا بچا؟ ادا بچار۔ ایشی تو چی اے؟ اے کالی بالٹی ایشی گونے برگے تے شودگا کمبخت۔ شے کالی بالٹی نے 10 کلو شیر ایر بیتا۔ چی؟ 10 کلو شیر؟ ہاں، ہاں، پتا ء گوشتا برے۔ سرور، ترا ما موالی سمجھے، بلے تو مزنیں دزے در اتکے استاد۔ بھٹو، برو بگر بیار بشیارا۔ جی واجہ۔ ابا ما دست پاد ما کئی سیاہ کرتگاں، ابا۔ ما چوں کنیں قربان، ما کجا برے، ما موالیاں ابا۔ ما سیٹھ ء توار کناں تنا۔ ما چی کو ابا، منی چی کگوری بے کتاں۔ ہمیشی کہ من نشہ کنی، نشہ دنیا کا ابا۔ کسی سوچنے جان، کسی گولیے وا۔ ما ہمے رونا کلتی کہ من سکون وہا بکے۔ بلے سیٹھ کن، سیٹھ بڑے چی ہونے گر پانچ کو تا لوٹا تن واللہ عالم بزن وقتی ما اچنا۔ منی چے قصور، چے گناہ؟ سیٹھ تو من چے کو؟ دے موبائل بٹو۔ اے من چے کرتا لا؟ تو اے کتا؟ بچارے۔ سیٹھ، من سچی کنی پتہ تو من، تو من، من سچی کنی ابو۔ تو من سیٹھ، من سچی کنی والا۔ اے بچار، ما وتی گونڈو ءَ را گو، من گو مرچی شیر نی لوگا با۔ مرچی لوگا شیر نی، ما یارا گو، من گو برو کوٹی ءَ تا شیر ایرا نا، تو برے گسا۔ ما بیگیا سیٹھ کرے حساب ءَ زوری، ما انچو دستا دیں واپس۔ نیم کلو شیر بوتگاں، گیشی نہ بوتگاں سیٹھ۔ گیشی بوت من جانا آرام، منا قبر مزوری سیٹھ۔ اگہ گیشی بوت نا، مشی قبر منا انچو جولا ببا پد بکشی۔ سیٹھ میں بے قصور۔ تو من شاما جا من دلت ہر کو سیٹھ۔ بجرا چی مچھی کار نہ کنی سیٹھ رکائی۔ من تو بھائی کہ مچھی کار بکنی سیٹھ۔ ما اولی رند غلطی کو، نو غلطی نہ بھائی۔ یکو غلطی نہ بی۔ سیٹھ منا معاف بکا۔ بدروچ، بدروچ من نہ کنی سیٹھ، شی غلطی نہ کنی۔ نہ کنی۔ بس! بادی بیتی مکاری۔ مترا مگندانی واڑیا درا۔ سیٹھ من کسانی۔ خاموش! معصوم زاگاں سیٹھ۔ من چہ کجا بری، من کئے داری؟ چپ! شر سیٹھ، من کہ مرچی روی نام، منی گپے دلگوش بکن۔ منی گپے دلگوش بکن۔ اے مرد اگہ ترا روڈا نیارت ہمے بٹکا نا، منی نام سرور نہیں۔ منشی منی نام سرور نہیں۔ صحیح، پادا، پادا، برو رے۔ برو، تو روڈا کارے تو بندے پکیری ہے۔ گپا منی یاد بکن، سیٹھ، یاد بکن۔ یاد بکن۔ چھٹو، تو برو واپاری کا برس میں پیدا کا یار۔ برو، حوالی تو برجی سجے دماغ ستیاناس کو یار۔ آج مال یہ نا، سارا رات کو کھول کے لے جاؤ، ٹینشن نہیں لو، میں ہوں نا۔ پھر بھی؟ بس لے جاؤ بابا، لے جاؤ، لے جاؤ، سارا مال لے جاؤ۔ اچھا ہوا بھٹو، تم نے وہ راستے کے کانٹے کو نکال دیا، وہ نشائی کو۔ ہاں یار، وہ تو ساری رات جاگتا تھا، الو جیسا جاگتا تھا۔ بڑا سیٹھ کا وفادار تھا وہ۔ باتوں کا ٹائم نہیں ہے، جلدی بتاؤ، مال کہاں ہے، مال؟ ایڈوانس کے 5 لاکھ مل گئے نا تم کو؟ 5 لاکھ کو چھوڑو، جلدی چلو۔ چلو۔ منی مال، مال کجا شتا منی؟ منی مال کجا شتا؟ بھٹو! او بھٹو! منی مال، من تباہ بیتاں، منی گامیش گوک درو بتکاں برتنتے۔ من تباہ برباد بیتاں۔ بھٹو! بھٹو! تو کجا گر بیتے شت اڑے منڈی ٹیلگ؟ ہاں، سیٹھا تو جوڑ ہے، تو برابر ہے ابا۔ ما جوڑ نیا، موالی ما جوڑ نیا۔ اے بابا۔ ہاں، بس میں سمجھتا، میں سمجھتا۔ ابا تو بھٹوا پٹ گئے۔ او موالی بھٹو پٹ گئے ہما۔ ہاں، ابا بھٹو کو مالا ٹنڈلیارا سر بیت قربانا۔ چی؟ ہاں، ادرا مال تئی شپے نیما بھٹو پچ کنائینتگاں۔ من دیتا وتی چماں کو، بلے من ہچ نہ گو، من گو من برواں سیٹا بگوشاں، سیٹ منا جان گولی کشی۔ چیا تو بھٹو گا نہ مننے، منی گا مننے، بھٹو نہ مننے تو۔ من پہ نیم کلو شیرا تو من ذلیل کو۔ ہاں، منی چوکاں شدی گا وقتگاں بہادر۔ مرچی ایشیں بچار تئی مال درو پچ بیتاں شتاں۔ ہمے منافق ءِ وجہ ءَ، ہمے بھٹک ءِ وجہ ءَ، بھٹو، ہمے بھٹک ءِ وجہ ءَ، ہمے بھٹک ءِ وجہ ءَ۔ واقعی سرور تو صحیح گو منا، واقعی نیم کلو شیر ءِ واسطہ من ترا بے عزت کو، بلے بس مزنیں غلطی کو ما سرور۔ تو اڑے سرور، تو سچے تے سرور۔ مرچی آئیں بھٹو ءَ وفاداریں منی گردنا کنجر اللہ انچو۔ کنجرے اللہ انچو یار۔ کنجرے اللہ انچو۔